اے ٻیٹھی عورت، اے ٻیٹھی۔ عورت اے ٻیٹھی ہے منڈھ دے وچ، اوندا ٻچہ شودے لڑھ ڳئے بیچاری دا۔ اللہ اکبر۔ درخت کوں نپی ٻیٹھی ہوئی ہے، او ٻیٹھے اتے بٹھے دے اتے ودے تے بے وقوف۔ نکل آوے نا یار کیوں۔ عورت اتھیں ٻیٹھی منڈھ اچ، اتھیں ٻیٹھی اتھیں۔ اٹے والا ڈرم چوتھا پنجواں ہے، ݙو پرو ہی نے پئے ہن۔ یار کوئی ریسکیو نہیں ہے، کوئی رسی دے کے یار 1122 نہیں ملدا، 15 وی کوئی نمبر نہیں ملدا پیا۔ یار اتھاں تاں بڑی بربادی تھی رہی ہے، ہمدانے کنا۔ خان صاحب سیلاب آ پئے یار، اچانک سارے اکھیں دے سامݨے بندے لڑھدے پئے۔ ہاں، ہمدانے کنے خان صاحب، اتنا سیلاب ہے۔ اوئے عورت کوں تاں بچاؤ یار، اس ٻچہ وی لڑھ ڳئے آکھے یار، توبہ۔ پاݨی آ ڳئے۔ تساں اپݨے گھر دا وی خیال کرو، ہݨ ویندے ہن تے انہیں تے ابھے تے پئے۔ پاݨی ابھے تے ویندا پئے سارا۔ ہاں، مزمل کوں کیویں فون کر یار، آکھے کہ عورت ہے تے سارے سامݨے ٻال ہے، پتہ نہیں کوئی آدھے ٻال چھوٹے۔ عورت تک پہنچ نہیں سڳدے، دور ہے۔ رومال دا کم نہیں، پریشر ہے، ٻہوں تیز پاݨی ہے۔ انتظامیہ کوئی کوئی نہیں ہالے تک آئی۔ ٻال نال ہی بس۔ رسے ہوون، رسے یار، کو رسے نال ونڄو، شریف آدمی آکھ۔ ٻال چھوٹا ہے بیچاری دا۔ چھوٹا ٻال اچھے ٻیٹھی ودی۔ او جوان اتے ٻیٹھے بیچارہ لڳا، او تے ڈھہہ ویسی ہݨ جے بٹھی، اللہ دا بندہ پاݨی کھاندا پئے ہیٹھوں۔ ریسکیو دا 156 نمبر نہیں ملدا پیا۔ یار۔ ٻال نال ہے، ٻال نال ہے۔ سارے بندے، پر وہی بندے ٻیٹھے تے پاݨی دے۔ خیر، درخت کھڑے تھیا، بیچاری نپی ٻیٹھی۔ او اوں درخت تے بندے ٻیٹھے نہیں۔ اللہ اکبر۔ یار، انہاں کوں پہلے لیڈی کوں بچا کے۔ جوان کوں پہلے عورت دعا میں تو جوان، اوہی ٻال ہے یار، انہاں کول ہی ٻال ہے بیچارہ، اوہی ٻال چائی کھڑے شودا۔ اللہ اکبر۔ انہیں تو ڳئے نہیں، عورت بیچاری ٻیٹھی ہے سامݨے یار۔ اچھا، آندے انہیں دو پئن۔ او آہدے اے ٻال ہن، او جیڑھا چڑھیا کھڑے، او آہدے اے ٻال ہن۔ او ہݨ پاݨی تیز تھی ڳیا، بیچارے ویندن ہݨ۔ پاݨی پٹی ویندے پرتے انہیں کوں۔ پاݨی ٻہوں تیز ہے۔ نہیں پٹیندے، نہیں پٹیندے، نہیں پٹیندے۔ ہمت کیتی پئے یار۔ ہمت والے جوان نہ آویسن، جوان دسو۔ یاد کیا لے ہوندے نا۔ آویسن، آویسن۔ پہنچ ڳئے، پہنچ ڳئے، پہنچ ڳئے، پہنچ ڳئے۔ ٻہوں ہمت ہے یار۔ پاݨی تیز ہے یار، ٻہوں تیز ہے پاݨی۔ بندے لڑھ ڳئے بھائی۔ اللہ۔ بندے لڑھے، اللہ مان دے۔ اچھا، کوئی وارننگ پہلے کوئی کونی، اچانک ہے پاݨی؟ پتہ ہے اوندے کوئی نہیں۔ اچانک ہے، ڈیم ترٹے۔ ڈیم ترٹے؟ اللہ، پاݨی تے ٻہوں وݙے، اڳوں پل قمبر کوں رستہ بند ہے سارا۔ جان کر لا کے، کر لا کریں۔ ہݨ آسن کیویں ٻالیں گھن کے یار، اتھے آ ٻیٹھن، ٻال چیندن تاں پاݨی ویندے۔ نال ٻدھیندے پن کپڑے نال۔ ٻال کوں ٻدھن چا پچھوں۔ کشتہ آسی کݙݨ پتہ نہیں آسی یار۔ نہ 11 22 کوئی رنگ تھیندا پئے تے نہ 15 تے کوئی کال اٹینڈ کریندا پئے۔ زبیر بھائی، کوئی نمبر ڈائل نہیں تھیندا پیا، 11 22 ڈائل کر کر تھکے کھڑے ہیں، 15 کوئی نمبر نہیں لڳدا پیا۔ ݙو ترے ایکسیویٹر آ ڳئے، لیکن حالے تک بھی سرکاری کوئی مشینری کوئی نہیں پہنچی۔ ٻہوں وݙا سیلاب ہے، اللہ پاک معاف کرے، ٻہوں وݙا سیلاب ہے۔ پچھوں تے چھوڑ ہے، روڈ کپیندے پن پورا ہمدانی وستی کولو۔ بیچارے دے گھر۔ بٹھی والا ٻیٹھے، بٹھی تے ڈھے پوسی، ہݨ ہیٹھوں کھویندی کھڑی ہے۔ تے بٹھی والے نال کے کردی آندی ہے نال نال۔ بٹھی کردی آندی ساری ڈھے آئی، او ٻیٹھے والے نکل آوے۔ لیکن پروں چھتیں تے بندے ٻیٹھن تے گھریں وچ پاݨی ہے چھتیں تے، کیا کرے تے؟ اللہ اکبر۔ معافی، معافی۔ اللہ پاک معاف کرے یار، استغفر اللہ۔ پروں چھتیں تک پاݨی ہے سامݨے گھریں دے۔ پر وستی ݙیکھ کے سارا ہمدانے ٻݙ ڳئی ہے ساری وستی، پوری ہمدانے وچ پاݨی پئے ہے۔ پچھوں تے والے رستہ بند ہے اڳوں تے۔ جیویں ݙٹھے نے جو اماں ٻچے کڈھ آوے نا، آپ سر بچاوے۔ سامان ہالے کہیں نہیں چاتا، ٻچے کڈھدا، روٹی کڈھدے ودے۔ سامان نہ لے ڳیا، آپ ہی۔ پہاڑ تک آبادی ہے، پہاڑ تک آبادی ہے۔